پهلوان ارباب فقير ۽ محب علي شاهاڻي ڀلو جوڙ آهي، مقابلو جاري آهي. ادا ويهي رهو ڀلا ٻاهر تان رش نه ڪريو نه. واه واه ارباب فقير پهلوان محب علي شاهاڻي ڀلي اهو مقابلو جاري آهي. ادا مل ٿي ارباب واه واه اڙي محب علي واه واه اڙي شاهاڻي واه. ادا ادا نه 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 هو ٻاڙون پيو ٻڌي ڏس نه اربو ٻانهون ٻڌي پيو. عبدالله خان اڙا بوسڪي کي انعام اڙا رومي کي انعام ها صدام ڪهري کي انعام واه ٽڳڙ پهلوان. هاڻي راول اوڏ مقابلو جاري آهي. ادا محمد سومار انعام پيو ڏي. واه واه مقابلو جاري آهي. ارباب فقير پهلوان محب علي شاهاڻي مقابلو جاري آهي. واه واه پهلوان ارباب فقير محب علي شاهاڻي واه واه اڙي محب علي واه واه اڙي محب علي واه. هاء فريد شاهاڻي مقابلو جاري آهي. اڄ مهمانن ۾ معتبر شخصيتون گڏيل جناب سائين گادي نشين ايمان شاهه شهنشاهه هاء سائين نجف شاهه سان گڏوگڏ سيٺ پهلاج پروانو، رئيس پانڌي خان کوسو، علي غلام کوسو ڏا پڇمائي پير شاهه حسين جڙيل شاهه هاء گڏوگڏ واه واه سيٺ پهلاج پروانو. طرفان بل ٿي ويندو. شاهاڻي ۽ بوسڪي پنجابي ٻيو جوڙو. هيڏا ٽڳڙ رائب او فقير. فريد شاهاڻي جو قدر ڪريو. مهمانن ۾ معتبر شخصيتون گڏ. سائين نجف شاهه، سائين شهنشاهه، سائين ايمان شاهه گڏوگڏ سيٺ پهلاج پروانو اور پير جلل شاهه پچمائي، رئيس پانڌي خان کوسو، علي غلام کوسو ۽ گڏوگڏ پير ولي الله جان سرهندي. ساماري جا مهمان واه واه ان کيجراڙي جا سيد مون ياد ڪيو پهچي ويا سائين ولي محمد شاهه حضرت. راول واه واه ادا ماريو ميراسي پهلوان رجب رائمو ۽ پرويز خاصخيلي بل 500 روپيا. اڃا ته مزو ٿيندو.